هن کي تيستائين نه مارجان جيستائين ڪا بدڪار عورت جي منهن نه پوي. مائيء کان پڇا ڪيو هي ٻار ڪنهن جو آ؟ مائي بيهي رهي ته هي ٻار هن جريج مان پيدا ٿيو آ. عوام غصي ۾ هو. شل ڪن نه ڪنهن مولوي کان ڪو ڏوهه ٿي پئي. شاهد به ڪوئي ڪو نه هو. اها ٽيسٽ جيڪا ڊي اين ٿيندي آ ٽيسٽ اها ٽيسٽ به ڪانه هئي. صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انک حميد مجيد. ابي امان جا اولاد تي حق آهن پر اولاد جا به ابي امان تي حق آهن. مڙس جا زال تي حق آهن پر زال جا به مڙس تي حق آهن. مرشد جا مريدن تي حق آهن پر مريدن جا به مرشد تي حق آهن. پنهنجي جان جا به حق آهن. پاڙي وارن جا به حق آهن. پر گهر ۾ جيڪي جانور ٻڌل آهن، مينهن، ٻڪري، رڍ، انهن جا به حق آهن. اهڙي نموني سان رسول الله صلي الله عليه وسلم جا به هن امت تي حق آهن. پهرين نمبر تي سائين جن جو حق آهي محبت رسول، معنيٰ الله جي رسول سان محبت. ڪيتري محبت؟ فرمايون، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. نبي سائين فرمايو، تيستائين توهان مؤمن نه ٿا ٿي سگهو جيستائين مان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم توهان کي پنهنجي جان کان، پنهنجي مال کان، پنهنجي ابي امان کان، پنهنجي اولاد کان، ساري ڪائنات جي انسانن کان وڌيڪ جيستائين مان توهان وٽ محبوب ناهيان تيستائين توهان جو ايمان ناهي. مال کان وڌيڪ، جان کان وڌيڪ، ابي امان کان وڌيڪ، اولاد کان وڌيڪ. ساري ڪائنات جي انسانن کان وڌيڪ محبت الله جي رسول سان هجي ان جو نالو اٿو ايمان. ۽ محبت جا سبب ٿيندا آهن. ماڻهو محبت ڪندو آهي حسن جي ڪري، حسن به سبب. حسن تي عاشق زهر پيئندا آهن. حسن تي عاشق خودڪشيون ڪندا هن. حسن تي ماڻهو چريا ٿي ويندا هن. پر گاگڙي جا مسلمانو مان توهان کان پڇان ٿو نبي سائين کان وڌيڪ حسين ۽ سهڻو ڪائنات ۾ ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا نبي. ايڏا سهڻا هيا اسان جا سائين. هڪ دفعي ٽاڪ منجهند جو اما عائشه پنهنجي گهر جي صحن ۾ بيٺي هئي. سج به پوري آب و تاب ۾ چمڪي رهيو هو. اما عائشه آسمان ڏي نهاري ڪري چيو، او آسمان ناز نه ڪر، نخرو نه ڪر. توکي به رب سج ڏنو آ پر مون کي به زمين تي رب سج ڏنو آ. لنا شمس وللآفاق شمس آسمان توکي به سج آ اسان کي به سج آ پر توارو سج صبح جو اڀرندو آ. تغرب بعد العشاء مغرب کان بعد لهي ويندو آ پر اسان کي جيڪو رب محمد مصطفيٰ جي صورت ۾ سج ڏنو آ جيئن جو منهنجي سهڻي جي نبوت جو سج اڀريو آ. ته قيامت تائين هن کي غروب ايندو ئي ڪونه. ڏينهن جو ته چمڪي ٿو پر تتلو بادل شاهي رات جو به ائين ٿو چمڪي جيئن ڏينهن جو چمڪندو آهي. محبت رکبي آ حسن جي ڪري ٻڌايو مسلمانو نبي سائين کان وڌيڪ سهڻو ڪير آ. ايڏا سهڻا هيا اسان جا نبي. هڪڙو نبي جو صحابي چوڏهينء جي چنڊ ڏي به نهاري پيو وري سائين جن جي چهري مبارڪ ڏي به نهاري پيو. آخر فيصلو ٿو ڪري چوي ٿو چاند سي تشبيهه دينا يه ڀي ڪوئي انصاف هي. چاند ڪي منهن ۾ ڇايا هي مدني ڪا چهرا صاف هي. صحابي فرمائي ٿو خدا جي ذات جو قسم آ چوڏهينء جي چنڊ ۾ ايڏو حسن ۽ جمال ڪونه هو جيڏو رب منهنجي محبوب جي چهري ۾ حسن ۽ جمال رکيو هو. ايڏا سهڻا هيا اسان جا نبي. اما عائشه فرمائي ٿي هڪڙي رات منهنجي ٽوپي واري سوئي گم ٿي وئي. مان پنهنجي گهر ۾ سوئي پئي ڳوليان ته اچانڪ منهنجو سهڻو نبي منهنجو دلبر نبي منهنجي گهر آيا. اما سائڻ فرمائي ٿي سائين جن مسڪرايو ته دندان مبارڪ جي ايتري ته روشني ٿي وئي جو ان اونداهي واري ڪمري ۾ گم ٿيل سوئي به مون کي ملي وئي. ايڏا سهڻا هيا اسان جا نبي. حضرت حسان نبي سائين جي چهري مبارڪ ڏي نهاري ڪري چئي ٿو واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء منهنجا محبوب دنيا ۾ ڪا اهڙي اک ئي ڪانهي ڪا جيڪا تو محمد مصطفيٰ جي چهري جهڙو حسين ۽ جميل چهرو ڏسي سگهي. دنيا ۾ ڪا اهڙي مائي پيدا ڪانه ٿيندي جيڪا تو جهڙو حسين ۽ جميل ٻچو ڄڻي سگهي. خلقت مبرئا من ڪل عيب ڪأنک قد خلقت ڪما تشاء منهنجا سهڻا الله تعالي توهان کي هر عيب کان پاڪ ڪري پيدا ڪيو آ جيئن توهان چاهيو پئي ائين رب توهان کي ٺاهيو پئي. آهي نبي سائين کان وڌيڪ ڪو سهڻو. اڄ واعدو ڪيو ته ڪائنات ۾ جيڪو سڀ کان وڌيڪ حسين ۽ جميل سهڻو محمد مصطفيٰ آهي صلّي اللّٰه عليه وسلّم محبت ان سهڻي نبي سان ڪنداسين. يا ماڻهو محبت ڪندو آهي شفقت جي ڪري، شفقت به سبب آهي. ابي اما سان به اولاد جي محبت هوندي آ ڇو ته ابو اما اولاد تي مهربان ۽ شفيق آهن. پر گاگڙي جا مسلمانو مان توهان کان پڇان ٿو نبي سائين کان وڌيڪ شفيق ڪير آ؟ نبي سائين کان وڌيڪ هن امت تي مهربان ٻيو ڪير آ؟ خدا جي ذات جو قسم آ ايترو ابو اما پنهنجي اولاد تي مهربان ۽ شفيق ناهي جيترو محمد مصطفيٰ پنهنجي امت جي مٿو مهربان ۽ شفيق هو. الله سائين فرمايو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم. رب فرمايو، مسلمانو مبارڪ هجيو، اهڙو پيغمبر توهان جي نصيبن ۾ آيو آ، اهڙو سهڻو محمد توهان کي ڀاڱي ۾ مليو آ، جو توهان کي تڪليف ٿي ٿئي ته محمد مصطفيٰ جي دل جڙي ٿي ته مون کي تڪليف ٿئي منهنجي امت کي نه ٿئي. عليڪم بالمؤمنين رؤوف رحيم رب فرمايو ايڏو توهان تي مهربان. ايڏو توهان تي شفيق جو ابو اما به توهان تي ايترو مهربان ۽ شفيق ناهي جيترو محمد مصطفيٰ توهان جي مٿون مهربان ۽ شفيق. ابو اما ڪڏهن اولاد جي لاء رات جو رنو آ؟ اسان ته پٽيندا آهيون اولاد. ٿوري دير ڪئين چونداسين نانگ تي پير پويس، ٽنگ ڀڄيس، باهه لڳيس، اڃا تائين نه آيو. بابا اولاد کي پٽيو نه. ابي امان جي پٽ لڳندي ته پوء ڪڏهن جلدي ڪڏهن دير سان پر ابي امان جي پٽ لڳندي ضرور اٿو. تون ۽ مان ڪير ٿيندا آهيون؟ حديث ۾ اچي ٿو، بخاري شريف ۾ روايت آهي، بني اسرائيل ۾ هڪڙو بزرگ هيو، جريج ان جو نالو هو، پنهنجي عبادت خاني ۾ عبادت پيو ڪري، ان جي ڪراڙي اما ان کي سڏ ڪيو، پٽ جريج! هن دل ۾ چيو ته هاڻي ڇا ڪيان، نماز پوري ڪيان يا اما کي جواب ڏيان؟ وري ٻيو دفعو سڏ ڪيائينس، ابا جريج! هن جواب نه ڏنو. وري ٽيون دفعو سڏ ڪيائينس، پٽ جريج! هي عبادت ۾ هو، جواب نه ڏنو. حديث ۾ اچي ٿو، ان ڪراڙي ماء جي زبان مان لفظ نڪري ويا، اللهم لا تمته. يا الله هي منهنجو پٽ ايڏو بزرگ ٿي ويو آهي جو ٽي دفعا مان سڏ ڪيو آهيس مون کي جواب نه ٿو ڏي ته امان کي ڪهڙي تڪليف اهي. هي ته منهنجي آڏو به پنهنجي بزرگي پيو هلائي. لا تمته يا الله هن کي تيستائين نه مارجان جيستائين رنڊين جي منهن نه پوي. حتيٰ يري النساء. امان جي زبان مان لفظ نڪري ويا. حديث ۾ اچي ٿو اهو بزرگ پنهنجي عبادت خاني ۾ عبادت پيو ڪري. اتي هڪڙي عورت هئي. ان جو هڪڙي ڌنار سان غلط تعلق ٿي ويو. ان کي ٻار ڄائو. ماڻهن پڇا ڪيس هي ٻار ڪٿون آندو ٿيو؟ انهي مائي چيو هي ٻار هن بزرگ جريج مان پيدا ٿيو آ. جيئن جو ماڻهو بيٺا ڀڄندا اچڻ سان اچي ان جي عبادت خاني کي ڊاٿئون، سر سر کان جدا ڪيو. ان بزرگ جريج کي پڪڙي وڃي انهي مائيء جي سامهون بيهاريوس. او ماء وارا لفظ. يا الله هن کي تيستائين نه مارجان جيستائين ڪنهن بدڪار عورت جي منهن نه پوي. مائيء کان پڇا ڪيو هي ٻار ڪنهن جو آ؟ مائي بيهي رهي ته هي ٻار هن جريج مان پيدا ٿيو آ. عوام غصي ۾ هو. شل ڪن نه ڪنهن مولوي کان ڪو ڏوهه ٿي پئي. شاهد به ڪوئي ڪو نه هو. اها ٽيسٽ جيڪا ڊي اين ٿيندي آهي ٽيسٽ اها ٽيسٽ به ڪانه هئي. هاڻي ڪيئن خبر پئي. بزرگ پريشان. عوام غصي ۾ بادشاهه کي چيو ته هن کي ڦاسي تي چاڙهيس. هي بزرگ جنهن کان تون دعائون گهرائيندو هئين، هن کي ڦاسي تي چاڙهيس. بادشاهه انهيء وقت ۾ آرڊر ڪيو ته هن جريج کي ڦاسي تي لٽڪايوس. انهيء جريج بادشاهه کي چيو، مون کي ٿوري مهلت ڏي، مان وضو ڪيان، ٻه رڪعتون نفل نماز پڙهان. بادشاهه چيو، ٺيڪ آ. وضو ڪيائين، ٻه رڪعتون نفل نماز پڙهي ڪري رب کان دعا گهريائين، يا الله مان ته تنهنجي عبادت ۾ هيس، تنهنجي ڪري مان پنهنجي امان کي جواب نه ڏنو، مان راند ته ڪونه پيو کيڏان، تاس ۽ پتا ۽ جوا ۽ ڇڪي راند ۾ ته ڪونه هوس. يا الله مان ڪچهري ته ڪونه پيو ڪيان، مان ته تنهنجي عبادت ۾ هيس. تنهنجي ڪري مان پنهنجي امان کي جواب نه ڏنو. يا الله هاڻي تون مون تي رحم ڪر منهنجي عزت تون بچاء. قرآن مجيد ۾ الله سائين فرمايو يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. رب فرمايو جيڪڏهن توهان جي مٿان ڪا مصيبت اچي وڃي ڪا پريشاني اچي وڃي. صبر ڪيو نماز پڙهو ان الله مع الصابرين منهنجو وعدو آ مان رب توهان سان گڏ آهيان توهان جي مدد ڪندس. ان بزرگ نماز پڙهي رب کان دعا گهري بس ڪيائين ته ان ننڍڙي ٻار گواهي ڏني ته خبردار ان جريج ڏي ميري اک سان نه نهاريو مان فلاڻي ڌنار جو پٽ هان. منهنجي اما جو ان سان غلط تعلق هيو، جيئن جريج جو ابو پاڪ، اما پاڪ، ايئن هي بزرگ به پاڪ ٿيو. هو روئي به پيو ته کلي به پيو. ماڻهن پڇا ڪيس، روئو ڇا جي ڪري ٿا، کلو ڇا جي ڪري ٿا؟ چيائين، روئان ان جي ڪري ٿو جو لکن جي عزت لمحي ۾ وئي هلي. گاگڙي جا مسلمانو عزت ٺهندي دير سان اٿو پر ويندي جلدي اٿو. رب کان دعا گهرندا ڪيو يا الله هيء جيڪا تو عزت ڏني آ شل مرڻ گهڙي تائين دائم ۽ قائم رک. يا الله اسان کي آخرت ۾ به خواري کان بچاجان. يا الله جيستائين جنت ۾ نه پهچون تيستائين اسان جي عزت جي پارت ٿئي. رب کان دعا گهرندا ڪيو. کلان ان جي ڪري ٿو جو شڪر ٿو ڪيان ايمان ته بچيو. آخرت ته منهنجي بچي وئي. اما جي بد دعا رڳو مون کي بدڪار عورت جي سامهون وڃي بيهاريو. جيڪڏهن انهي کان وڌيڪ ڪا خطرناڪ بد دعا ڪري ها ته اما جي بد دعا کان مون کي ڪير بچائي ها؟ شڪر ٿو ڪيان منهنجو ايمان ته بچو آخرت منهنجي بچي. منهنجا محترم دوستو الله جو واسطو اٿو اولاد کي پٽيو نه، پيء ماء جي پٽ لڳندي آ ڪڏهن جلدي ڪڏهن دير سان پر لڳندي ضرور. ابي امان جي دعا آبادي اٿو بد دعا بربادي اٿو. ڪتابن ۾ هڪڙو واقعو ايندو آهي، مولانا طارق جميل به بيان ڪيو. ٻه ڀائر هيا، هڪڙو ننڍو ٻيو وڏو. پوء ننڍي ڀاء وڏي ڀاء کي چيو، ادا بابي واري ملڪيت وڃي تون کڻ پر بابو ڏي مون کي. ننڍي ڀاء چيو، يار تو جهڙا بيوقوف ڀائر شل الله ڪنهن کي ڏياري. کڻ وڃي اهو ڪراڙو. ان ننڍي ڀاء وڃي ابي کي ڀاڪر پاتو. وڏي ڀاء وڃي پيء جي ملڪيت تي قبضو ڪيو. ان ننڍي ڀاء رات کي ٽي حصا ڪيا. هڪڙو حصو ننڊ ڪندو، هڪڙو حصو عبادت ڪندو، هڪڙو حصو پنهنجي ڪراڙي ابي جي خدمت ڪندو هو. ڪنهن مهل ابي جي مٿن نو بيٺو آ پيو ٿو مٿي کي زور ڏي. ڪنهن مهل ڏس ته بابي جي پيرن نو بيٺو آ پيو ٿو پيرن کي زور ڏي. ڪنهن مهل ڏس ته ابي جا لٽڙا پيو ٿو ڌوئي. ڪنهن مهل ڏس ته گرم پاڻي ڪري پيو ٿو سردي ۾ پنهنجي بابي کي وهنجاري. ڪنهن مهل ڏس ته ڪلهي تي کڻي پيو ٿو ابي جا علاج ڪرائي. ايڏي ته پيء جي خدمت ڪيائين جو جاڳندي ته پيء دعا پيو ڪريس پر ننڊ ۾ به چيس پيو پٽ تنهنجا ٻئي جهان ڀلا هوندا. پڇاڙي ۾ ابو وفات ڪري ويو، ڪا شيء نه بچيس. گهر واري چيس ڪا ڀاڄي ته وٺي آ. مارڪيٽ مان مڇي وتئي. مائيء جو مڇيء کي چيريو ته ان مڇيء ۾ ٽي موتي پيا ها. هڪڙو موتي کڻي آيو بازار ۾، پڇا ڪئي هن جي ڇا قيمت آ؟ سونارن چيو ڏهه خچر سون جا توکي ملن، تڏهن به موتي اڃا قيمتي آ. علماء فرمائن ٿا اها موتيء جي قيمت ڪانه هئي، اها ڪراڙي ابي جي دعا جي قيمت هئي. قرآن مجيد ۾ به هڪڙو واقعو ايندو آهي، هڪڙو نوجوان هو، امان جو خدمتگار، امان جي ڏاڍي خدمت ڪندو هو. ان به رات کي ٽي حصا ڪيو، هڪڙو حصو ننڊ ڪندو هو، هڪڙو حصو عبادت ڪندو هو، هڪڙو حصو امان جي خدمت ڪندو هو. ان کي هڪڙي ڍڳي بس. بني اسرائيل ۾ هڪڙو ماڻهو مري پيو، ڀائٽي چاچي کي ماريو. چاچي وٽ ملڪيت هئي جام، اولاد چاچي کي هيو ئي ڪونه، نه پٽ نه ڌيء. هڪڙو ڀائٽي هوس. سنڌي ۾ چوندا آهن جنهن جي مرڻ جو انتظار هوندو آهي ته وري اهو مرندو به ڪونهي. ڀائٽي کي رات ڏينهن انتظار هيو ته چاچو مري ته ملڪيت لٽايان. پر چاچي جي به عمر ڪا وڏي هئي. پوء ڀائٽيو بيمان ٿي پيو چاچي کي ماري. صبح جو رانڀاٽ پيو ڪري ته منهنجو چاچو ڪونه هو، منهنجو بابو هو. حضرت موسيٰ عليه السلام وٽ آيا، سائين ماڻهو مري پيو آ، قاتل جو پتو پئي ئي ڪونه ٿو. الله سائين فرمايو، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَّا كُنتُمْ تَڪْتُمُونَ. اهو زمانو ياد ڪيو جو توهان هڪڙو ماڻهو ماري وڌو پوء جهڳڙو پيا ڪيو ته قاتل ڪير آ؟ قاتل جي خبر نه پئي پئي. موسيٰ عليه السلام کي چيو سائين دعا گهرو ماڻهو مري پيو آ قاتل جو پتو پئي ڪونه ٿو. حضرت موسيٰ عليه السلام دعا گهري. الله سائين فرمايو، ان الله يأمرڪم ان تذبحوا بقرة. موسيٰ عليه السلام فرمايو، رب توهان کي حڪم ٿو ڪري ته ڍڳي ذبح ڪيو. موسيٰ عليه السلام کي چيو، قالوا اتتخذنا هزوا، سائين اسان سان ڀوڳ نه ڪر، مذاق نه ڪر. اسان ٿا چئون ته قاتل ڳولي ڏي، تون ٿو چوين ته ڍڳي ذبح ڪيو. ڀوڳ ته ڪونه ٿو ڪرين، مذاق ته ڪونه ٿو ڪرين. موسيٰ عليه السلام فرمايو، قال اعوذ بالله ان اڪون من الجاهلين، مان رب جي پناهه ٿو وٺان جو مان جاهل بڻجي وڃان. ڀوڳ، مذاق، مسخري اهو جاهلن جو ڪم آ. نبي جو ڪم ناهي ته ڀوڳ ڪري، مذاق ڪري ۽ نبي جي وارثن عالمن جو به ڪم آ ته ڀوڳ نه ڪن، مذاق نه ڪن. خصوصاً هيء اسٽيج جيڪا آهي، هيء اهم اسٽيج آهي، هتي ڀوڳ نه ڪن، مذاق نه ڪن. مان ته پنهنجي مبلغن کي چوندو آهيان ته هي جيڪو وعظ ۾ توهان چوندا آهيو انهي ته درود پڙهو، وري چوندا آهيو جن درود پڙهيو آهي اهي ويجهو اچن، جن درود نه پڙهيو آهي اهي ڀلي ويٺا هجن، ائين نه چوندا ڪيو. معنيٰ توهان جي انهن ۾ بدگماني آهي ته انهن درود نه پڙهيو. بدگماني نه ڪيو، ٻڌڻ وارن کي ڀلو سمجهو. مولانا اشرف علي ٿانوي رحمة الله عليه لکيو آهي ته واعظي جيستائين ٻڌڻ وارن کي پاڻ کان ڀلو نه سمجهندو تيستائين وعظ جو اثر نه ٿيندو. حقيقت ۾ توهان اسان کان هزار دفعا ڀلا هو. اسان گاڏين تي آيا آهيون شيشا بند ڪري سردي ۾ هيٽر هلائي توهان موٽر سائيڪلن تي پيادل سردي ۾ سڙندا آيا هو. اسان جي لاء وڏو گوشت جدا، ننڍو گوشت جدا، مڇي جدا. توهان کي سڪو ڀت به الائي مليو آ الائي ڪونه مليو آ. اسان واعظ ڪري بس ڪنداسين ته اوٽ موٽ جو ڪرايو کيسي ۾ وجهندا. توهان پنهنجا ڪرايا ڀري آيا آهيو. خدا جي ذات جو قسم آ توهان هزار دفعا اسان کان ڀلا هو پر انهي نيت سان ايندا ڪيو ته دين جون ڳالهيون ٻڌون وري ان تي عمل ڪيون. گناهه بخشرائڻ جي نيت سان ايندا ڪيو. انهي نيت سان نه ايندا ڪيو ته ڏسون ته ملان چون ڇا ٿا. گناهه بخشرائڻ جي نيت سان ايندا ۽ هتي گناهه بخشبا آهن. حديث ۾ اچي ٿو جڏهن قرآن مجيد جي مجلس ٿيندي ته فرشتا ان مجلس کي گهيرو ڪري بيهندا آهن يڪو آسمان تي. پوء ڪي فرشتا رب کي عرض ڪندا آهن، يا الله هڪڙي مسلمان جو قرآن مجيد ٻڌڻ جو ارادو ڪونه هو، اصل ان جو ڪم هيو ٻئي همراهه ۾، اهو رئيس وچ مجلس ۾ ويٺو هو، پوء هن چيو ته اهو اٿي ته هن کي ڪم چوان، پوء ويچارو هن جي ڪري مجبور ٿي ڪري ويهي رهيو، قرآن مجيد ٻڌڻ جو ارادو ڪونه هيس، ان جو ڇا ٿيندو؟ رب فرمائي ٿو، هم قوم لا يشقي جليسهم، هيء مجلسي ماڻهو ايڏا برڪت وارا آهن جو هتي جيڪو ارادتاً اچي ويٺو ان کي ته معافي آ پر جيڪو مجبور ٿي اچي ويٺو ان کي به معافي آ. انشاء الله توهان ائين اسان گناهه بخشرائڻ جي نيت سان هتي آيا آهيون. شام تائين وعظ ٻڌنداسين اتون واپس ٿينداسين ته رب اسان جا گناهه معاف ڪري ڇڏي. ادب سان ٻڌو صبح جيڪو عالم اچي ان جو بيان ادب سان ٻڌو احترام سان انهي نيت سان ويهو ته اسان پنهنجا گناهه بخشرائي ڇڏيون. ڪوشش ڪيو ته کلو گهٽ. قرآن مجيد ۾ الله سائين فرمايو فليضحڪوا قليلا وليبڪوا ڪثيرا رب فرمايو کلو ٿورو رو گهڻو. کلو ٿورو رو گهڻو. هتي رناسين ته پوء اڳتي کل ئي کل آهي. هتي جيڪڏهن اکين مان ٻه ڳوڙها الله جي خوف جي ڪري وهي آيا، انشاء الله رب راضي ٿي ويندو، پر مرڻ کان بعد اکين مان پاڻي ختم ٿي وڃي، رت ۽ خون جا واهه شروع ٿي وڃن، گاگڙي جا مسلمانو الله ڪونه پرچندو، الله کي پرچائڻ جو هي وقت اٿو. ۽ پنهنجي منهن سان روئندا ڪيو، ماڻهن جي آڏو نه روئو. جيڪو ماڻهن جي آڏو روئي ٿو، سمجهو ته اهو ڪوڙو آهي. اسان پنهنجي بزرگن جا بيان ٻڌا آهن، سائين هاليجي وارن جا، سائين ٻير وارن جا، توهان انهن جا بيان ٻڌندؤ؟ ڪٿي به ڪا اهڙي ڳالهه اچي ويندي روئڻ واري ته ٻٽ ۾ پئجي ويندي، روئڻ ظاهر نه ڪندو. ماڻهن جي آڏو نه رو. جيڪو ماڻهن جي آڏو پار ڪڍي روئي ٿو، سمجهو ته اهو ڪوڙو آهي. مان توهان کان پڇان ٿو، شيعا روئندا آهن ماڻهن جي آڏو؟ انهن جا ذاڪر پاڻ به شيعا رڙيون ڪندا آهن. توهان ٻڌايو اهو سچو روئندا آهن يا ڪوڙو؟ ڪوڙو ٿا روئن. ڳوٺ ۾ ڪا موتي فوتي ٿي ويندي آهي ته مايون ماٺ هونديون آهن. وري ٻئي ڪي پوڙهيون اچي ويون ته وري يڪدم ئي رانڀاٽ ڪنديون. معنيٰ اهو ڪوڙو روئڻ آهي نه. هنن کي ڏسي ڪري ٿيون روئن. رات جو اڪيلائپ ۾ ڪنهن مهل آڌي رات جو وضو ڪري. گهر جي ڪنڊ ۾ يا مسجد جي ڪنڊ ۾ مصلو وڇائي پوء رب جون نعمتون به ياد ڪندا ڪيو ته الله مون تي ڪيڏيون نعمتون ڪيون آهن. وري پنهنجون ڪميون ڪوتاهيون به ياد ڪندا ڪيو ته مان ڪيڏو گنهگار آهيان، ڪيڏي مان ناشاڪري ٿو ڪيان. انشاء الله انهي وقت ۾ از خود روئڻ اچي ويندو، پوء هڪڙو ڦڙو اک مان پاڻي جو وهي آيو، سمجهجان ته رب راضي ٿي ويو، ٻئي جهان ڀلا ٿي ويا. بهرحال پوء موسيٰ عليه السلام کان اچي سوال ڪيائون، قال ادع لنا ربک يبين لنا ما هي. سائين اها ڍڳي ڪهڙي هجي؟ ٿري هجي، ملير جي هجي، آسٽريلوي هجي. وري توهان ڀاڳيا هو، توهان کي خبر هوندي ڍڳين جا به ڪيترا قسم آهن. ما لونها ڍڳيء جو رنگ ڪهڙو هجي، قد ڪيترو هجيس. اچي سوال ڪيائون. الله تعاليٰ جواب ڏيندو ويو، اهي سڀ نشانيون. وڃي انهي نوجوان جي ڍڳيء تي پيون جيڪو امان جو خدمتگار هو. آيا انهي وٽ بابا ڍڳي ڏي. الله تعاليٰ هڪڙو فرشتو موڪليو انهي نوجوان ڏي ته اها ڍڳي نه ڏجان جيستائين توکي ان جي کل سون سان ڀرجي نه ملي. بابا هو به ضد ڪري ويهي رهيو ته ان جي کل مون کي سون سان ڀري ڏيو پوء مان ڍڳي ڏيندس. اچي پريشان ٿيا. وما ڪادوا يفعلون قرآن ٿو فرمائي قريب هيا ته اهو ڪم نه ڪن، ڍڳي مهانگي هئي پر مجبور ٿي پيا پڇاڙي ۾ سون جو. ٻڌائيندو ته منهنجو قاتل ڪير آ؟ قرآن ٿو فرمائي پوء ڍڳيء کي ذبح ڪري ان جو گوشت ان مقتول کي هنيو. همراهه اٿي پيو. چيائين، بابا گهٻرايو نه، منهنجو قاتل منهنجو ڀائٽيو اٿو، ٻئي پاسي ڏي نه ڀڄو. ڪذالڪ يحيي الله الموتي. نبين جو ورثو ته هي علم آهي. توهان اعتراض ٿا ڪيو ته امان فاطمه کي باغ فدڪ مان حصو نه مليو، ڀلا حضرت ابوبڪر صديق پنهنجي نياڻي امان عائشه کي باغ فدڪ مان ڏنو؟ گهرواري به ته وارثياڻي آهي يا نه؟ اڃا ڌيئرون ڪونه وٺنديون آهن، گهرواري ته وٺندي آهي. حضرت عمر پنهنجي نياڻي نبي سائين جي گهرواري بي بي حفصه کي ڏنو باغ فدڪ مان. حضرت علي سائين ڀلا ڀلا هاڻي سعودي حڪومت شيعن کي چيو ته وٺو سڀ سيد گڏ ٿيو. غلط ڳالهيون آهن. ان جي ڪري نبي دنيا جو جهان ڇڏي وڃي ته نبي جي گهر واري ٻي جاء تي شادي به نه ٿي ڪري سگهي. معنيٰ نبي جي زندگي شهيد کان اڃا مٿي. ۽ حديث ۾ اچي ٿو، بخاري شريف ۾ حديث آهي، منهنجي نبي فرمايو، اذا مات احدڪم، توهان مان جڏهن به ڪو مري ٿو وڃي ته عرض علي مقعده غدوة وعشيا اما النار واما الجنة. فرشتا چونس ٿا، اها تنهنجي جاء اٿئي، هاڻي به تنهنجي لاء عذاب، حتيٰ تبعث وري جيئن جو تون اٿندين ته تنهنجي لاء اها جاء اٿئي. معنيٰ قبر ۾ ئي فيصلو ٿي ٿو وڃي ته هي جنتي آهي يا جهنمي. سمجهي ٿو وڃي. تنهنجي ڪري منهنجي نبي فرمايو، انهي قبر کي مٽي جو ڍير نه سمجهو. فرمايائون، اها قبر يا ته جنت جي باغن مان هڪڙو باغ اٿئو يا جهنم جي کڏن مان هڪڙي کڏ اٿئو.